مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک سرکار ءِ ذمہ واری ایں کہ بیپار ءُ صنعت ءِ سرا کار بہ کنت۔ مئے سرکار ءَ 15 ماہ ءَ گوں امریکہ ءَ سیادی گہتر کنگ ءِ سرا لگتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر ءَ I am F ءِ کالبند وش اتک کتگ۔ I am F programme ءِ سبب ءَ ما دیوالیہ بوہگ ءَ چہ رکھتگ ایں۔ I am F ءِ ایم ڈی ءَ گوشتگ کہ گوستگیں کالبند ءِ پاسداری کنگ نہ بوتگ۔ بیلہ ءِ دمگ کھکر گولائی ءِ نزیک ءَ تیز روگ ءِ سبب ءَ مسافر کوچ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ سبب ءَ سئے مردم بیران بوتگ، 30 مردم ٹپی بوتگاں۔ لاش ءُ ٹپی سول اسپتال بیلہ ءَ سر کنگ بوتگاں۔ مسافر کوچ کوئٹہ ءَ چہ کراچی ءَ آہگ ءَ بوتگاں۔ پسنی ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہمراہی ءَ بجلی ءِ ٹرانسفارمرانی سچگ ءَ چہ مہلوک پریشانی ءِ آماچ بوتگ۔ کلانچ ءِ محلہ پسنی ءِ جہمند میتگ ءَ بجلی نہ بوہگ ءِ ہلاپ ءَ پسنی پریس کلب ءَ زہرشانی کتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ کہ آہانی میتگ ءِ ٹرانسفارمر گوستگیں 4 روچ ءَ چہ ہراب ایں، بلے آئی ءِ شر کنگ ءِ واستہ کس گامگیج نہ زوریت۔ پنجگور ءِ دمگ وش آپ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ جہمنداں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے دمگ ءَ گوستگیں بازیں روچاں لین نیست، چریشی ءِ سبب ءَ ترندیں گرم ءَ ما جنجال ءَ گوں ڈالچاریں، بے لینی ءُ بے آپی ءَ ہم تنگ ایں۔ سبی ءَ صفائی نظام درگوں درگان ایں، چیف آفیسر میونسپل کمیٹی وتی سیٹ ءِ سرا نہ ننداں۔ میونسپل کمیٹی اسٹاف لوگ ءَ نشتگاں ءُ پگار گرگ ءَ آں۔ سبی ءِ شہر ءَ صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ استا محمد ءِ کھیرتر کینال ءَ مزنیں کساسے ءَ نا رہبندیانی انکشاف بوتگ۔ 2007 ءَ چہ چار مزنیں ہار ءُ طوفانانی ہورانی سبب ءَ ایریگیشن انفراسٹرکچر تباہ بوتگ۔ ہار ءَ پہ سرکار ءِ نیمگ ءَ رستگیں کروڑاں کلدار ءِ ایمرجنسی فنڈز کینال سسٹم ءِ سرا ہرچ کنگ نہ بوتگاں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ دنیا ءِ ہم کار پدا منتگاں، دروگ راستی ءِ مقابلہ کت نہ کن۔ سندھ ءِ دیمروئی ءِ نوکیں سفر ءِ بندات بوتگ۔ سندھ سرکار ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ منصوبہ ءَ ایشیا ءِ جوانیں رینک دیگ بوتگاں۔ پیپلز پارٹی ءِ ہلاپ ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ سیون شریف عالی پوٹا برادری ءِ نیمگ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ڈیوائس ہولڈر عرفان بھٹو ءِ ہلاپ ءَ دمال چوک ءَ زہرشانی کتگ ءُ روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں روچ ءَ عرفان بھٹو صفدر عالی پوتا ءِ لوگ ءِ سرا ارش کتگ ءُ آ ٹپی کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ افغانستان ہمساہگی ملک ءِ حق ءَ ادا کنگ ءَ نہ ایں، افغانستان دوحہ کالبند ءِ پاسداری کنگ ءَ نہ ایں۔ 50 ءُ 60 لکھ افغانی گوں درستیں حقوق ءَ گوستگیں 40 سال ءَ پاکستان ءِ جہمنداں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ راج ءِ برات بندی ءُ یکجہی ءَ کجام چیلنجے ءِ گر ءُ دار کت کن۔ ترکیہ ءِ جمہوریت ءِ ہپتمی سال روچ ءُ قومی اتحاد ءِ روچ ءِ یات ءَ گوں ترکیہ ءَ ہواراں۔ ترکیہ ءِ دلیریں مہلوک ءِ مزنیں قربانیاں شہریں سلام پیش کناں۔ بلومبرگ ءِ رپورٹ ءِ ردا پاکستان ءَ گیشیں 5.6 ارب ڈالر ءِ فنڈنگ ءِ گمانی۔ رپورٹ ءِ ردا I am F ءِ پاکستان مشن ءِ سروک نیتھن پورٹر ءَ گوشتگ کہ نوکیں فنڈنگ ءَ سعودی عرب ءُ متحدہ عرب امارات ءِ نیمگ ءَ داتگیں 3.7 ارب ڈالر ءِ کالبند ہم ہوار اَنت۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ ابید اجازت ءَ کسی ءِ موبائل فون ڈیٹا کشگ آئین ءِ ہلاف ایں۔ ما اے گپ ءِ سرا دلگران آں کہ کسی ءِ ذاتی فون ءَ چہ ڈیٹا زورگ جوانیں روایتے نہ ایں۔ اے پرائیویسی ءِ حقانی ہلاپ اَنت۔ اگاں ملزم راضی نہ بیت گڑا مجسٹریٹ ءَ چہ فون ریکارڈ نہ زورگ ءِ واستہ اجازت طلب کنگ بیت۔ پی ٹی I ءِ صدر ءُ پنجاب ءِ پیسریگیں سر وزیر چوہدری پرویز الہی ایف آئی اے ءِ منی لانڈرنگ کیس ءَ ضمانتی مچلکہ بینکنگ جرائم کورٹ ءَ جم دیگ بوتگ ءُ بینکنگ جرائم کورٹ ءَ پرویز الہی ءِ ضمانتی مچلکہ ءِ پٹ ءُ پاس برجاہ ایں۔ اسلام آباد آباد ءِ ہندی آمید گس ءَ 9 مئی ءِ ویل ءَ تھانہ کھنہ ءَ درج کتگیں مقدمہ ءَ پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءِ درخواست ءِ ضمانت منظور کتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءِ جج ہارون شاہ ءَ شاہ محمود قریشی ءِ درخواست گوش داشتگ۔ شاہ محمود قریشی ءَ آمید گس ءِ دیما حاضری جتگ۔ ہندوستان ءَ جمنا کور ءَ آپ ءِ سطح کم بوان ءَ، بلے نیو دہلی ءَ ہار ءِ جاور برجاہ۔ جمنا ءِ کور ءَ آپ ءِ سطح 207.68 میٹر ریکارڈ کنگ بوتگ۔ دہلی ءِ سروزیر ءِ گوشگ انت کہ جمنا ءِ بیراج ءِ پنچمی دروازگ ءِ پچ کنگ ءِ کار برجاہ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ گوادر ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈپٹی کمشنر گوادر، گوادر پورٹ ءِ چیئرمین، کمشنر مکران ءُ اے دگہ واکداراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ گوادر ءِ دیمروئی ءِ عمل ءَ تیز کنگ ءِ واستہ جہمندیں مردمانی حق ءُ اختیارانی تحفظ کنگ بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ سیکورٹی فورسز ناشرکارانی پسہ ءَ جوانیں وڑ ءَ دیگ ءَ انت۔ افغانستان ءَ ناشرکارانی بنجلانی سرا مارا بازیں دلگرانی ہستاں۔ مزن وزیر شہباز شریف ءَ I am F ءِ ایم ڈی کولبند ءِ ہلاپ ورزی نہ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوں I am F ءِ ایم ڈی ءَ گوشتگ کہ اگست ءَ پد اداروکی سرکار ہم وتی ذمہ واری ءَ جوانیں وڑ ءَ پیلو کنت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ الیکشن وہد ءِ سرا با، سرکار ہلاس بوہگ ءَ گوں الیکشن کمیشن گچین کاریانی جار جاں۔ ما معیشت ءِ بحالی ءِ کار بندات کتگ، کسی ءِ گور ءَ چہ آئین ءَ فرار بوہگ ءِ گنجائش نیست۔ گوں تپاکی ءَ نگراں سرکار جوڑ کنگ بیت۔ ایم کیو ایم ءِ سینئر ڈپٹی کنوینئر ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ کہ کراچی ءُ حیدرآباد ءِ آبادی کم کنگ بوتگ، مئے آبادی کم کنگ بوتگ، دانکہ سندھ ءِ سروزیر کوچکی دمگاں چہ بئیت۔ سندھ پیپلز پارٹی ءَ بار بانگ کتگ۔ ہزانگ ءِ پیسریگیں وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ 2 ءُ 4 سالانی نیام ءَ وام واتر کنگی آں، ایشی ءِ واستہ ٹیکس ریونیو ءُ نجکاری گیش کنگی آں، دکانداراں چہ الم ءَ ٹیکس زورگی آں۔